مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ ٿئي. اسان پاڻ چئون ٿا هن ٻنهي مان هڪڙو مري ته اسان جي جان ڇٽي. او ٿي جيڪڏهن ريوس مئو نه تون واندي ٿيندينء ۽ تون واندي ٿيندي تنهنجو سڱ الوء کي ڏئي اسان وياج مان جان ڇڏائينداسين. ۽ جيڪڏهن الو مري پيو نه ته اسان وياج جي پئسن کان آزاد ٿي وينداسين ۽ تون بي فڪر ٿي ريوس سان شادي ڪري ڇڏجانء. امان، ٻي ڳالهه ٻڌي اٿئي، ريوس ۽ الو پاڻ ۾ وڙهيا آهن. اهي وري ڪير تيلي ڏيان؟ امان، چاچو ريوس منهنجي مڙس جو پيء آ. جيڪر نه تو الوء کي برش نه هنيا ته مان سمجهندس تون منهنجو پٽ ئي ناهين. او منهنجا پيء، منهنجي ماء جا سڳا مڙس، مون سوتلي صاحب کي پهريان فون ڪري ڇڏي آ ته اهو ڪم ڪرڻو آ ۽ ٿيندو. سچ چوندا آهن، جذبات عقل کي اڏهي وانگر کائي ويندي آهي. هن ۾ اهو سامان آهي جيڪا لسٽ تو مون کي ٺاهي ڏني هئي. ته پوء اهي ٻڌاء نه، جيڪا لسٽ مون چاچي ريوس جي شادي لاء توکي ڏني، اهو سامان آ؟ بريڪ هڻي ته مان پنهنجي گاڏي ٺوڪيائين نه، او منهنجو مطلب ڳالهه ٻڌايائين نه. لالو صاحب، هاڻي مان ڪنهن جو به چوڻ نه وٺندس. هاڻي مان آنيسٽ آفيسر ٿيندس. آنيسٽ؟ ڇا ٻلي ڇا جلاب؟ ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.